اے ریڈیو زرگوات ایں۔ رومانٹزم زندمان ءِ بابت ءَ فکر ءُ درانگاز ءِ ہما نوکیں رنگیں کہ رژنا فکری ءِ دور ءِ اڈ داتگیں عقل ءُ زانت ءِ بے ریائیں رہبندانی زد ءَ یک جنزے ءِ صورت ءَ دیما اتکگ ات۔ فرانس، رژنا فکری ءِ زمانگ ءَ، زانت ءُ زانشت ءِ دور ءَ، اے ہمے زمانگ ایں کہ نوکتبی علماں ہمک نیمگ ءَ جار پروشتگ ات کہ نیچر ابدمانیں زانشی رہبندانی بندیگ ایں۔ پمشکا رژنا فکریں پلاسپرانی لیکہ ہمیش ات کہ مذہب، اخلاقیات، لبزانک، سیاست ءُ انسانی چاگرد ءِ درائیں تک باید انت کہ زانت ءُ علم ءِ رہبنداں چہ گستا مہ باں۔ نیزگاری، ظلم، بے وسی ءُ گریبی ءِ مستریں سبب بے علمی ءُ نادانی زانگ بوتاں۔ رژنا فکرانی گوشگ انت کہ تہنا یک رندے علم ءُ زانت ءِ چراگ ءِ رژنائی جہان ءَ تالان بہ بی، تاں انسان اے دنیا ءَ پہ مدامی وشحال ءُ دیمروئی ءِ کشک ءَ راہ کپی۔ عقل دوستی ءُ زانت پرستی ءِ ہما درائیں ہیال، مارشت، چار ءُ باہند دروگ قرار داتاں کہ گوں ڈنی دنیا ءِ راستی یا نیچر ءِ رہبنداں دپ نہ کپتاں۔ چشیں اوشتاماچ ءُ دمگٹیں جاورانی تہا رومانیت یک رد ءُ ملے ءِ صورت ءَ دیما اتک۔ اے جنز ءِ مستریں نام جین جیکس روسو زانگ بیت۔ رژنا فکری ءِ دور روسو ءِ زمانگ ات، بلے روسو ءِ گوشگ ات کہ تہنا عقل راستی ءِ اولی ءُ آسری معیار نہ انت، آئی ءِ ہیال ءِ آجوئی، مارشت، چاڑ ءُ باہندانی لپچار کنگ بلائیں ردی یے لیکت۔ منطق مئے زانت ءِ نزور ءُ مکاریں پہناتانی دیما شتگیں دروشمے۔ مئے جبلت مدام مارا چہ منطق ءِ رہبنداں گستا دارگ ءِ جہد ءَ کناں ءُ انچیں دنیایے ءَ زندگی گوازینگ ءَ مکن کناں کہ اودا مئے ہیال ءُ کرد تہنا ریاضی ءِ نمبرانی بیگار بہ بیت۔ روسو ءِ اے رنگیں لیکہ ءَ عقل ءُ زانت ءِ جہل جنگ ءِ نام دئیگ بوت ءُ رد کنگ بیت۔ رژنا فکری ءِ دور ءَ زانت ءُ عقل ءِ مجاں اندیمیں ہمے لیکہ ماں جرمنی ءَ 18می کرن ءِ گڈسر ءَ یک جنزے ءِ صورت ءَ دیما اتک ءُ جرمن کلچر ءِ بہرے جوڑ بوت۔ اے زمانگ ءَ یورپ ءَ ہاس جرمنی ءَ مارشت، ہیال ءُ واہگ ہرکس ءُ ناکس ءِ دپا اتاں۔ برٹرینڈ رسل وتی کتاب ہسٹری آف ویسٹرن فلاسفی ءَ نبشتہ کن کہ یک رومانٹک نبشتہ کارے نیزگاریں انسانانی بے وسی ءِ سرا دل ءِ سیر ءَ گریت کن، بلے آہانی اڑانی گیشینگ ءِ درگت ءَ ہچ وڑیں ٹہینگ ءِ اگدہ ءَ نہ زیری۔ چش ہم نہ انت، رومانٹک ہچ وڑیں اخلاقیات نہ داراں، بلے آہانی اخلاقیات چہ ترندیں تب ءُ تچکیں رنگے ءَ سہرا بیت۔ رومانٹک جمالیاتی نپ ءَ ہر کرد ءُ ہیال ءِ قیاس کنگ ءِ مستریں کیلو سرپد باں۔ باز رومانٹک ازمکار ءَ ہدا ءِ ہم درور لیکاں، چیا کہ ازمکار وتی راستی ءَ ہمے رنگ ءَ دیما کاری، انچش کہ ہدا ءَ اے جہان سازتہ۔ گوشاں کہ ازمکار وتی اندر ءِ جہان سازگ ءِ ہیال ءَ داری، وہدے ہمے ہیال فکر ءُ زانت ءِ راہ ءِ سانکلاں آجو بی، گڑا حقیقت ءُ واب ءِ نیام ءَ پرک نہ مانی۔ رومانیت ءِ اے گونڈیں پجار ءَ رند زانگ بی کہ اے جنز ءَ دنیا ءِ درائیں پہناتاں ہر وڑیں مردمانی سرا وتی اثر دور داتہ۔ بلے ہما صفت کہ رومانی شاعر ءُ ندکار ءَ چہ آدگہ مردمانی رم ءَ جتا کن، آ براہداری، حب ءُ آجوئی ءِ لوٹ ءِ مارشت ءُ ہیال۔ اگاں ترا وتی ہیال ءِ مزنی ءِ ستک ایں، گڑا بزاں وتی سرا باور ایں۔ اگاں ترا وتی سرا باور ایں، تاں وتی ارزشت ءُ بستار ءِ کد ءَ برزتر کنگ ءِ نام ءَ تو دگرانی جہل جنگ ءُ زحمت کنگ ءِ بدیں دودانی باہوٹ نہ بئے۔ رومانٹزم ءِ ہیال، ہر دور ءِ انسانانی تہا ساڑی انت۔ ہما کس کہ دو سنگانی لتارگ ءَ چہ آس بالینگ ءِ ہیالے داشتہ، یا ہما مرد کہ ٹائر جوڑ کنگ ءِ وابے دیستگ ءُ رومانٹک بوتگ انت۔ دلگوش کرزیں گپ اش انت کہ وہدے اے مردماں ہمے ہیال یا واب دنیا ءِ دیما گوشتگ انت، تاں اے گنوک ءُ وابانی دیار ءَ زندگی کنوکیں مردم قرار دئیگ بیتگ انت ءُ اشانی ہیال رد کنگ بوتگ انت۔ بلے اے گپ ءَ کس لگچار کت نہ کنت کہ مروچی دنیا ءِ درائیں راستی ہمے وابانی دیار ءَ جہمنند ءُ گنوکیں مردمانی ہیال ءِ منت ءَ برجاہ انت۔ درائیں رومانٹکانی پیغام آجوئی انت۔ آ ہیال ءَ گونڈیں راستیانی بندیگ نہ کناں، چیا کہ ہچبر راستی آ نہ انت ہیال ءِ شاہگانی ءَ ڈنی دنیا ءِ آسار ءَ زمزیل بہ کن۔ رومانٹک نبشتہ کارانی روک کتگیں چراگ مروچی ہم نہ مرتہ، بلکیں ہر دور ءَ ہمک زمانگ ءِ پدریچ ءَ اے چراگ گون انت ءُ دیمترا جنزان انت۔ رومانٹک مکتب ءِ لہتیں نامی نبشتہ کار اشاں: ورڈزورتھ، کولریج، بیتون، شیلے، گوئٹے، بائرن، کیٹس، جین جیکس روسو۔